جي ناظرين اسان موجود آهيون يو سي ٽلٽي جي ڪجهه ڳوٺن ۾ جيڪي ڪچي واري علائقن ۾ 15 کان 20 ڳوٺ جيڪي آهن سي پاڻي هيٺ آهن مسلسل جيڪو آهي سو انهن ۾ اچڻ وڃڻ ۾ ڏکيائيون پيش اچي رهيون آهن اچو ته هن هتان جي ڳوٺاڻن ۽ توهان کي جيڪي متاثر ڳوٺ آهن اهي به توهان کي ڏيکاريون ڪيمرا جي اک سان ته انهن سان ڇا جيڪو آهي سو ڪيئن هو مسئلن کي منهن ڏئي رهيا آهن اچو ته انهن سان ڳالهه ٻولهه ڪيون. ڪا شيء به نه ملي آ دال ته ٺهيو پڇاڙي لوڻ به نه مليو آ اسان کي تنهن کان پوء اسان ڪران ڀرڻ ۾ پورا آهيون، ٻيو ته ٻچڙا اسان جا اس تي ويٺا ننڍڙا ٻار مڇر کائي ويا، پٽي پاڻي پيئڻ لاء ناهي، اسان ڪراوا ڀري ٻيڙين جا ٿڪجي پيا آهيون، اڄ تائين ڪو اسان جو داد نه ٿيو آهي، اسان کي پهرين سال اها باهه لڳي ته اها باهه وارو سامان به اسان کي ڪجهه به نه ڇا آهي ڪجهه به نه مليو آهي اسان کي. سائين ڪير به نه آيو آهي، اسان اهي پنهنجا پاڻ ۾ اهي ٻچڙن سان ويٺا آهيون، ٻيو ڪير ئي نه آيو آهي، وونٽن ڀيري ڪو سمجهاڻيون جنهن کي نٿا سو به اسان سان مائٽ لڳو ويٺو بيٺو آهي، هينئر اسان جي لاء پاسي ۾ ڪو به ناهي. پڪي تي سائين وڃي ڇا ڪيون هر سال تي ٻوڏ ٿي اچي هر سال سان ائين ٿو ٿئي نه راشن ٿا ڏين نه پاڻي ٿا ڏين ڪجهه به نٿا ڏين اچڻ وڃڻ ۾ ڏاڍي ڏکيائي هاڻي ڪيڏانهن وڃون چوڌاري پاڻي لڳو پيو وڃڻ جي جڳهه نه آهي نه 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 ڪيئن به ڪونه سار لڌي جيڪي ووٽ وٺندا آهن اهي ئي ڪونه ٿا اچن. ننڍڙا ٻچا کنيو ويٺا آهيون اسن تي ويٺا آهيون مال رزق اسان جو دربدر آ توهان ئي ڏسو ٿا اسان ٻوڏ ۾ هون ڪا شيء ناهي بٿن تي بلايون ماريون وڇون ماريون هر ڳالهه ٿا ماريون اڃا تائين اسان جو نه داد آ نه فرياد آ نه ڪجهه ڏنو اٿن نه ڪجهه ڪيو اٿن. اڃا تائين آيا ئي ڪونهن راشن ته چئو پري ڪجهه نه مليو آ غريب ماڻهو ڪڏهن کائون ٿا ويلي تي ويٺا آهيون ڪڏهن کائون ٿا ملي ته ٻچن کي کارايون غريب ماڻهو ڀلا ڪيڏي وينداسين ڪير به نه آيو آ منهنجا ڀاء ڪير به نه آيو آ ويهون پندرهون پندرهون ڏينهن آ مهيني ٻوڏ کي ته به ڪير پر نه آئي آ. ٻوڏ يار جو جو گهر ٻڏي ويا ٽپڙ ٽوڙا جيڪي ٿورا گهڻا ڪڍياسين ڪجهه به بچي ويا هڙئي اچجي ڪير به ڪير ڪونه آيو هڪڙو آيو سو به اتان ٻاهران ان ڏٺو ڇو هليو ويو. سور آهن ڪهڙا آهن سور جڏهن سو پيا باقي آهن ٻيو ڪهڙا سور آهن کائڻ پيئڻ لاء بس پنهنجو ٿورو گهڻو آهي بس اهو کائون ٿا کائڻ پيئڻ لاء ٻيو ڪير ڏيندو. واهه اسان سڪي تي ان تي ويٺا آهيون پاڻيء ۾ ته اهو رهي ڳالهه ته اسان کي ٻيڙيون ٻيون ڪونهي ڪا شيء ڪانهي ڪراء ٻراء ڪا شيء ڪانهي ڪو نه ڪو ان ٻن سڀ ٻڏي ويا هليا. ڪ ٽپڙ ٻيا هر شيء ٻڏي وئي هلي ڪا شيء ڪانهي ڪو رات کائون ڏينهن ويٺا آهون ڪجهه به ڪونهي ڪو ننڍڙا ٻچا آهن مرچ ها فصل اهو به ٻڏي ويو هليو اسان بس ائين ويٺا آهيون ماٺ ڪري ڀلا هاڻي ڪيڏي وڃون مجبور آهيون هتان هيٺ مٿان هيٺ ٻوڙي ته وري مٿي پيا چڙهون بندن تي ڪا شيء ڪانهي ڪا نه ڪيڏي وڃون ڪا شيء ڪجهه به ڪونه نه دوا نه ڇا اهي ٻارڙا ويچارا چاڪ ڪونهي ڪي اهي ويچارا ائين ئي پيا آهن مڇر ٻيو کائي ڪت کائي رات جو بلائون مارين. هتي سهولت ڪا به ڪانهي سائين توهان پاڻ ڏسو ته وزٽ ڪري سگهو ٿا هتي ڪا به ڪانه سائين جنهن کي به سائين تنبو مليا آهن سي پنهنجا معزز ماڻهو به انهن کي ڏنا اٿن جيڪا توهان خود ڏٺا وڊيو تي ۽ سي غريب آهن اهي جيڪي سائين ڏسو توهان پاڻ ئي وچ هتي سڀ اٺ ڏهه گهر پاڻ ۾ ٿا رهن هتي ڪا به سهولت ڪانه هتي ٻيڙي آهي نه ڪو ڪيپ نه ڇا ڪا سهولت ڪانه ڊاڪٽر آهي هتي ڪا به ڪانه سائين سي ٻيڙيون آهن پر سي ٻيڙيون پنهنجا معزز ماڻهو آهن جيڪا سائين پنهنجي گهرن ۾ ويٺا آهن تيل وٺن ٿا ۽ غريبن کان سائين ڪرايو وٺن ٿا هتي معنيٰ غريب جو سائين ڪا به سک نه آهي هتي. ڪير به نه آيو نه ئي اسان جي ڪو چيئرمين ڳوٺ جو اهو به ڪجهه به ڪونه آيو آهي سوئي ٻاهران بند تي ڀري هليو ويو ۽ جيڪا به ٽينٽ ورهايون سوئي پنهنجي معزز ماڻهن کي ٻيو سين نه ايم اين آيو آهي نه ڪير به ڪونه آيو سائين. جي ناظرين اوهان ڳوٺاڻن جون ڳالهيون ٻڌيون جيڪي 15 20 ڳوٺ هن پاڻي هيٺ آهن هنن جو زميني رابطو جيڪو آهي سو 15 20 ڳوٺن جو ڪٽيل آهي هنن مطالبو ڪيو آهي سنڌ سرڪار کان ته جيڪو آهي سو جيڪي به ڳوٺ جيڪي متاثر آهن انهن کي جيڪو آهي سهولتون فراهم ڪيون وڃن ڪئميرا مين مبشر سولنگي سان گڏ اشرف وتار ٽائيم نيوز سيوهڻ شريف.